یا شدید القویٰ، یا شدید المحال، یا عزیز، یا عزیز، یا عزیز۔ ذلت بعظمتک جمیع خلقک، فاکفنا شر خلقک۔ یا محسن، یا مجمل، یا منعم، یا مفضل، یا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ فاستجبنا لہ ونجیناہ من الغم، وکذالک ننجی المؤمنین۔ وصلی اللہ علی محمد وآلہ الطیبین الطاہرین المعصومین۔ یا رب العالمین، مجلس عزا منظور و مقبول فرما۔ حاجی صاحب و جملہ معاونین دا انتظام لنگر نیاز طعام مولا قبول فرما۔ میرا اللہ، جو زوار نہیں جا سکے، جلد زواری نصیب فرما۔ جیڑھے ڳئے ہوئن، سفر آسان فرما۔ میرا اللہ، ساݙی قوم دے جواناں کوں روزگار عطا فرما۔ ساݙیاں دھیاں دے نصیب نیک فرما۔ امام زمانہ دا ہݨے ظہور فرما۔ اللہم صل علی محمد۔ صلوات بآواز۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين. الصلاة والسلام على من كان نبيا، آدم بين الماء والطين. صلوات۔ اختتامی مراحل اچ مجلس ہے، صلوات اچی پڑھو چا سوہݨا۔ سید الثقلین، شمس المشرقین والمغربین، جد الحسن والحسین، ابی القاسم محمد۔ اضرب بالسیفین قطعین برمحین، ضربة علی یوم الخندق افضل من عبادة الثقلین۔ صلوات۔ الصلاة والسلام سیادت جلالت مخدومت محرومت۔ ان میرا ابیہا سیادت نساء العالمین۔ اللہم صل علی۔ لتھا بے وس تھی کے گھوڑے توں، بڑا پراݨا بند ہے، میرے والد مرحوم پڑھدے ہن، او پڑھݨا چاہنداں۔ پڑھدا پیاں، لتھا بے وس تھی کے گھوڑے توں، جݙاں بن وچ پیو دکھیا دا۔ اڄ زین توں لاہندیاں نو واری، چایا نام عباس بھرا۔ بسم اللہ، مولا تہاݙی ہائے قبول فرمائے۔ اڄ زین توں لاہندیاں نو واری، چایا نام عباس بھرا دا۔ سیدہ دے ہݨ پکڑے کون رکاب میݙی، میݙا گھن ڳئے صاحب وفا دا۔ میکوں پک تھی ڳئی اے، ہݨ نئیں بچدا۔ اتے برقع عون۔ ہائے۔ میکوں پک تھی ڳئی اے، نئیں بچدا۔ ہائے اتے برقع عون دی ماء۔ کربلا ونڄ کے ݙیکھو، جتھاں لتھے اتھاں کٹھا نئیں۔ جتھاں لتھے اتھاں کٹھا نئیں۔ جتھاں کٹھا ہے اتھاں ستا نئیں۔ لاہݨ آلی جا پئی ہے، ایکوں سئیں بند کرے۔ لاہݨ آلی جا جیڑھی اڄ مشہور و معروف ہے مسجد صاحب الزمان دے ناں نال، امام زمانہ دی مسجد۔ تساں غور فرمائے، جیڑھے زوار ہو، تھوڑا جیہا نقشہ ذہن اچ رکھو۔ مقام امام صادق ہی انہی ہے، انہی ہے نا، مقام امام زمانہ دے پروں۔ امام زمانہ ہی جݙاں آندے ہن تاں انہوں آندے ہن، انہوں آندے ہن۔ تے جݙاں وت آسی ٻارہواں، وت انہوں آسی۔ میݙو ݙیکھو بھائی، عزادار ہن، میں منع نہیں کر سڳدا، عرصہ دار ہن۔ جݙاں آندے ہن، انہوں آندے ہن۔ بسم اللہ۔ جݙاں آسن ٻارہواں، ٻئے، حالانکہ مخیم ٻئے پاسوں۔ کربلا دے زوارو، میں تہاݙے نال ہاں۔ مخیم نا مخالف سائیڈ تے۔ انہوں نہ آندے، انہوں آندے ہن۔ ایں واسطے میرے ائمہ جتنے کربلا ڳئے ہن، انہوں آندے ہن ضریح حسین تے، جو ضریح تئیں اونویں آندے ہن جیویں حسین آیا ہا۔ کونیاں دے بار، عرقاں دے بار، امام زمانہ تشریف لے آندے ہن۔ امام حسین اوکھا ہے نا، اس مقام تئیں مظلوم کربلا اوکھا ہے۔ الخصائص الحسینیہ اچ شیخ جعفر شوستری، انہاں ہک جملہ لکھا ہے، انہاں لکھا ہے کہ جݙاں باب سدرہ تے آئے نا حسین، اتھاں غریب ٻہہ ڳئے۔ اتھاں آ کے نا حسین دے ٹرݨ دی طاقت مک ڳئی، اتھاں ٻہہ ڳئے۔ میݙے سامݨے زنجیر زن ماتمی تشریف فرما ہوسو، تساں زنجیر پچھے چلیندے ہو، پٹیاں پہلے آئیاں پئیاں ہوندیاں۔ جعفر شوستری لکھدن، ٻیٹھا ایں واسطے ہے، حسین دے بدن دا خون مک ڳئے۔ اتنی بلیڈنگ تھئی ہے، خون لڑھے، زخماں اچ زخم۔ اور تساں اے ݙیکھو نا، کہیں بندے کوں لت اچ ہی فائر لڳا ہویا ہووے نا، اوندا خون نہ روکو، اوندی ڈیتھ تھی ویندی۔ خون زیادہ وہے نا، اوندے نال وت پتہ نہیں دھی دے سامݨے کیوں مریندا رہے۔ جݙاں پتہ ہی ہاسی، ایندا خون اتنا نکلے، خون اتنا نکلے۔ ہائے، اتھاں آ کے حسین ٻہہ ڳئے۔ اتھوں اڳاں آئے، ہݨ مقتل تاں اڳاں ہے۔ سجدے والی جاہ اڳاں ہے، بلکہ میکوں یاد ہے، 95 جݙاں میں ڳیا ہامی، جیڑھے پراݨے زوار ہن، انہاں کول پچھا ہے، جݙاں عورتاں مرداں دا طواف کٹھے تھیندا ہئی مظلوم دی ضریح دا، اس ویلے ہک سرخ رنگ دا پتھر، ٹائل پئی ہوندی ہئی، ٹائل سرخ رنگ دی، اتھاں زائر نماز پڑھدے ہن، بھئی اے او جاہ ہے جتھاں حسین سجدہ ݙتے۔ اے اڳاں ڳیا کیویں؟ اڳاں ڳیا کیویں؟ اے تہاݙے نال ضلع جھنگ، اے جھنگ دے لوکاں دا، مومنین دا اے رواج ہے۔ او محرم کراوݨ والے متولی بھاویں غیر سید ہوسن نا، او امام بارگاہ دے نال ہک چھوٹا جیہا گھر بݨا ݙیسن سادات کوں، بالخصوص جنہاں دا گھر نہ ہوسی، انہاں کوں گھر بݨا ݙیسن، انہاں کوں فرحت عباس بجلی دا بل، راشن، حسب توفیق، حسب حیثیت، تھوڑا ٻہوں ݙیندن، گھر ٻلھیندن گھر۔ تے انہاں کوں آہدن، سارا سال ٻیٹھے رہو، تہاݙا کم ہکو ہے۔ 10 محرم کوں جݙاں ذوالجناح آوسی، واڳ تساں نپائے۔ جو تساں سید ہو، اے حق تہاݙا بݨدا ہے، تساں واڳ پکڑو۔ میں اتھائیں جملہ آکھا ہئی تے ہݨ وی کھڑا آہداں، بھئی انہاں دا عقیدہ ہے کہ غیر، گناہ نہیں جو غیر سید نپے تاں، لیکن ہر کہیں دی اپݨی عقیدے دی اپݨی معراج ہے۔ میں کربلا او زوار عمران عباس یوسف پیر ݙٹھن، کربلا میں او زوار ݙٹھن، میں حیران رہ ڳیاں انہاں دی معرفت توں۔ مخیم ونڄ کے، مخیم، مخیم دا مطلب ہے خیمہ گاہ، جتھاں سادات رہندے ہن تے بھا لڳی ہئی۔ خیمہ گاہ سمجھائے نیاز حسین، جیڑھے چہلم دی مجلس تے آئے ٻیٹھے ہو، خیمہ گاہ ونڄ کے ٻاہروں نا ایویں فرش کوں بوسہ ݙے کے سلام کریندے تے پچھاں۔ سالار آکھے، تساں اتھاں آہدے وے ساریاں زیارتاں نہیں کرویندے سالار۔ ہݨ آ کے زیارت نہیں وے کریندے، مڑے ویندے وے۔ زوار آہدے اندر نہیں ویندے، علی دیاں دھیاں دے پیر لڳے پئے۔ جتھاں علی دیاں دھیاں ٹریاں ہوون، اساں کیویں پیر ونڄ رکھوں؟ ہݨ میرے عقیدے مطابق جیڑھے ونڄ کھڑدن انہاں کوں ثواب ہے، گناہ نہیں، لیکن میرا خیال ہے انہاں دا ثواب زیادہ ہے۔ انہاں دا جیڑھا ثواب ہے، او معرفت دا زیادہ ہے۔ تو کوئی غیر سید واڳ نپے، گناہ کوئی نہیں، لیکن او کوشش کرینن، جھنگ دے عزادار کوشش کرینن کہ 10 محرم والی جیڑھی ذوالجناح دی واڳ ہے، سید نپے۔ میں آکھیا تساں اے برداشت نہیں وے کریندے جو غیر سید واڳ نپے۔ جعفر شوستری مرحوم لکھا ہے کہ باب سدرہ توں گھن کے مقتل تک حسین تاں ٹر نہ سڳدا، شمر حسین کوں گھن ڳئے۔ سید آہدا، میکوں انتے نہ ݙے، میݙی بھیݨ آئی کھڑی ہے۔ بی بی آہدی ہے، کہیں دیاں منتاں نہ کر، جیویں کوہندئی کُس ونڄ۔ 9 لکھ دا مارو۔ یار اساں، میݙی ڳالھ سݨو، اساݙے توں حق ادا نہیں تھی سڳدا۔ اساں محرم دے 10 ݙیہاڑاں چ کہیں ٹائم رو ٻاہنے ہیں، ہس ٻاہنے ہیں، ہس ٻاہنے ہیں۔ کونے ہس ٻاہندے؟ ہس ٻاہنے ہیں۔ میݙا چھیواں امام آہدے، او شیعو، تساں مارو مارو دی آواز سݨو ہا تاں وت کݙاں نہ ہسو ہا۔ 9 لکھ ودا دا مارو، گھوڑا ودا آہدے نہ مارو۔ 9 لکھ آہدے مارو، گھوڑا ودا آہدے نہ مارو۔ خدا نخواستہ ٻاہروں روڈ تے کہیں دی لڑائی تھی ونڄے، کہیں کوں مریندے پئے ہوون، چھڑاوݨ کون ویسی؟ تساں ویسو یا اے ویسن؟ میں داد نہیں منگی، میں سوال کیتا ہے، کون ویسن؟ مرد ویسن۔ علم دی قسم ہے، حسین کوں چھڑاوݨ دھی ڳئی ہے۔ جیندے پتر مر ڳئے، دھی صفاں چریندی ودی ہے۔ ایں شہزادی دا سن مبارک کتنا ہے؟ تے بی بی دے ݙیہاڑے نوں ہے۔ پاکستان اچ 29 محرم، 13 صفر، اے حسین دی دھی دی شہادت منائی ویندی ہے۔ سن کتنا ہے؟ میرے کول قسم چوا لے، وگرنہ کسے ماہر نفسیات ڈاکٹر کول تسلی کرا لاویں، سید آکھ ڳئے، غلط آکھ ڳئے یا ٹھیک آکھ ڳئے۔ 4 سالاں دے ٻال کوں ایہی پتہ نہیں ہوندا جو اساں غریب ہیں۔ 10 سالاں دے ٻال کوں پتہ لڳ ویندے، اساں ماڑے لوگ ہیں، فلاݨے نال اساں لڑ سڳدے ہیں، فلاݨے نال اساں نہیں لڑ سڳدے۔ 4 سالاں دا ٻچہ سمجھیندے میرے پیو جیہاں طاقتور کوئی نہیں۔ 4 سالاں دے ٻال کوں کوئی جھڑک ݙیوے، اوکوں آہدے اتھائیں کھڑ، میں بابا سݙی آواں۔ 14 صفر کتنا ماتم کریسیں، 10 قدماں تے پیو ݙیہدا رہے، دھی مریندی رہی ہے۔ پیو ݙیہدا رہے، دھی مریندی رہی ہے۔ اکثر ذاکری چ لفظ پڑھا ڳئے جو دھی پیو کوں ملݨ ڳئی۔ اے کتنیاں دھیاں ٻیٹھیاں، یقیناً کہیں دا کوئی نہ کوئی پیو ٻیٹھا ہوسی۔ کیوں نہیں آندیاں ملݨ؟ انہاں کوں پتہ ہے ساݙے پیو نال غیر ٻیٹھن، متاں ساݙے پیو دا غیرت توں جگر پھٹ ونڄے۔ اے ٻاہر ڳلی ہے، روڈ ہے، توں کلھا پیا ویندا ہوسیں، پروں دھی پئی آندی ہووے۔ کلھا ہوسیں تاں دھی تیرے نال ٻلیسی، بابا ہٹا ویندے۔ تیرے نال ہک یا ݙو ماتمی ودے ہوون، بھاویں کالے چولے پئی ودے ہوون، غیر محسوس طریقے نال لنگھی ویسی۔ انہاں کوں پتہ نہ لڳے جو اے ایندی دھی ہے۔ تیݙی دھی پتہ نہیں لڳݨ ݙیندی جو اے دھی ہے، تے جیڑھی 9 لکھ اچ صفاں ودی چریندی ہے، جیڑھی آہدی ہے شامیو کے سمجھاوے بے وارث ہے۔ سید آہدی ملݨ نہیں آئی، بابا چھڑاوݨ آئی ہے۔ ذوالجناح آوݨے؟ آوݨے؟ کوݙی لیندے، کوݙی لیندے۔ ہوندی ہے؟ چلو، تاں وت منظوری نال وی ہوندی ہے۔ بھاویں سمجھایا ہوئے، لیکن اے منظوری ہوندی ہے۔ منظوری ہوسی تہاݙے گریہے دی تاں گوݙی لیسی، نہ ہوسی تاں نہ لیسی۔ ایندے وچ کسے دا زور تھوڑی ہے۔ پہلے سمجھ تاں سہی، ضرباں جو سݨدا رہنے، ضرب آہدے کیکوں ہن۔ آغا نسیم عباس مرحوم پڑھدے ہن، جیویں قصاب ہݙی تے مارے۔ اے آہدے میں نو ضرباں لائین، میݙا پسینہ نکلے، مقتول دا لہو نہیں نکلا۔ ایندا ٹھڈا ساہ نکلے۔ سید آہدے جئیں ہتھ پاوݨا ہا اوندے کٹی ڳئے۔ آہدے تیݙا لہو نہیں نکلدا۔ سید آہدے میں مدد کرینا۔ آہدے جلدی کر۔ سید آہدے توں منہ پھیر۔ شمر آہدے میں منہ پھیرا ہے، میݙے کناں سݨے حسین آکھے اماں میݙے ڳل توں ڳل چا۔ آہدے بابا ہتھ چا، میݙا قاتل تھک پیا ہے۔ مرحبا، مرحبا۔ یار، سارا ݙینہہ دے تھکے ہو یار۔ اے تہاکوں انتظار ہے حسین دی شہادت دا۔ سید آہدے اماں ڳل چا۔ ماں ڳل چائے، بابے ہتھ چائے، اللہ پتر ݙتے نی، دھی نیوی تاں منگی کر۔ حضرت ابراہیم دے ݙو پتر نبی، ݙو پتر، اسماعیل علیہ السلام، اسحاق علیہ السلام۔ نبی دعا ٻیٹھا منگدے، میݙا اللہ، میت واسطے ہک دھی ݙے چا۔ نبی دی دعا ݙسیندی ہے، دھیاں تاں ہوندیاں ہی میت واسطے۔ پوہ دی رات ہووے، پیو مر ونڄے، جائیداداں گھنݨ آلے سم ویندن، دھیاں نہیں سمدیاں۔ ایویں ساری رات منہ نال منہ ملا کے آہدیاں، ایویں آئی ٻیٹھیاں جیویں مہمان آ ٻہندے۔ اے بابا تیݙا جنازہ نہیں اٹھیوݨا، میݙے ماݨ مک ونڄݨے۔ دھی پیو دی شکایت برداشت نہیں کریندی۔ میں پتراں کوں ݙٹھا ہے، مولا دی قسم ہے، علم دی قسم ہے، محفل وچ ٻہہ کے انہاں پیو دی شکایت کیتی ہے۔ دھی سݨدی وی نہیں، برداشت نہیں کریندی۔ محلے دیاں مائیاں آ کے پچھن، تیکوں جائیداد اچ حصہ نی ݙتا؟ آہدی اے او ݙیندے ہن، میں نہیں گھدا۔ میݙے بابے دی شکایت نہ کرو، میں آپ ٻلہا ݙتا ہے۔ بڑا درد ہے، بڑی روحانیت ہے مجلس اچ۔ میں بنیادی طور مصائب خان ذاکر دا پتر ہاں۔ میری برادری اچ کوئی جنازہ ہووے، فوتگی ہووے، میں ٻاہروں ستھر تے ٻیٹھا ہوواں، بندے میکوں نپ ویندن، رشتہ دار سݙ ویندن، جنازہ چویجݨ آلے آ، ہک ݙوہڑا پڑھ ݙے۔ میں اتھاں ونڄ کے، میں یاد ہی نہیں کتنے جنازاں تے ݙوہڑے پڑھین۔ اتھاں ونڄ کے میں ݙٹھا ہے، پیو دے جنازے تے ہر موسم نال میں دھیاں دے رویے بدلدے ݙٹھن۔ سردیاں اچ پیو دا جنازہ آوے، دھیاں بستر بݨائی کھڑیاں ہوندیاں۔ میری ڳل دی آخری ڳل دی تائید کر چھوڑیں جے بݨے تاں، جیندے بندے کوں پسینہ آندا ہے، موئے کوں پسینہ نہیں آندا۔ گرمیاں اچ پیو دا میت پیا ہووے، دھیاں سراندی ٻہہ کے پکھا جھلیں۔ ایویں منہ نال منہ ملا کے آہدیاں، جتنی دیر دھی کول اے تینوں گرمی نہ لڳے۔ کوئی اتے جھکدا پیا ہووے، اوکوں آہدی رہٹ ونڄو، میݙا بابا لالے دا مہمان ہے۔ او ماتم کرݨ آلے، دھی تاں پسینہ برداشت نہیں کریندی، 9ویں ضرب چلی ہے، حسین دی رت نکلی ہے۔ 4 سالاں دی ٻچی دا بس کوئی نہیں لڳا، بی بی مقتل دو دوڑی ہے۔ چاچے دی لاش کوں ݙیکھ کے آہدی ہے، ٻیٹھا سائیاں کڈھ، کڈھ قتال کر ماتم۔ میݙے پیو کوں شمر کمینہ ہر ضرب تے تیݙا۔ میرے مولا دی سواری گھن آسو، انہاں دی منظوری ہوئی، میں منت کریساں تاں گوݙی لیسی، نہیں تاں ماتم ڄاݨے تے ماتمی ڄاݨے تے میرا بھائی مکاݨی ڄاݨے۔ گھن آؤ۔ ٻیٹھے رہو، نیاز حسین میں تھوڑا پڑھݨے۔ کیݙا خوش نصیب ہے، راہ مل ڳئی ہئی۔ توں ذوالجناح دی شبیہ ہیں، تیکوں راہ مل ڳئی ہے، دھی کوں راہ کہیں نہیں ݙتا۔ نیاز حسین ٻہہ رہو، تھوڑا جیہاں پڑھݨے۔ اتھائیں گھن آؤ بابا، کوشش کرینے، متاں گوݙی لیندا ہووے، متاں منظر ݙکھیندا ہووے، گواہ جو ہے۔ میں منت، تھوڑا جیہاں ہٹ ونڄو، جیڑھے گوݙی لاوے پچھے رڄ کے زیارت کرائے۔ پچھاں تھی ونڄو بابا، سائیڈ تے تھی ونڄ، پچھاں تھی ونڄ، میکوں منت کرݨ ݙے۔ اے ذوالجناح، میݙے پیر دے شیعہ، ݙیندے واسطہ ذات خدا دا، کیڑھی منت ذرا گوݙی لا ݙکھلاویں ہا، جیویں لتھا چن ذرا پاسا لا۔ مل ڳئی ہے منظوری۔ ذرا پاسا لا ݙکھلاویں ہا، جیویں لتھا ہا چن۔ کمینے حسین دا سر چائے، دھی جھولی بݨائی ہے۔ رو کے آہدی ہے، تیکوں چاوݨ دا ݙا نہیں آندا، میکوں سر بابے دا چاوݨ ݙے۔ تیں اپݨا کم تاں کر چھوڑے، میکوں ہتھ تے پیر بݨاوݨ ݙے۔ جئیں جا تے تیں ہتھ پایا ہے، اتھاں امڑی کنگھیاں ݙیندی۔ بی بی آہدی ہے، ہے رات دا جاڳیا پیو میرا، میکوں اپݨے کول سماوݨ ݙے۔ سر دا ماتم کریندے ہو، جیڑھے غازی دے مرید ہو، رستے ٻئے وی ویندے ہن، ڄاݨ کے عباس دی لاش تے آئے، غازی دو ݙیکھ کے آہدے، پیا برقعے لٹݨ دو ویندا ہاں، بچوا سنگدیں بچوا، میں لٹݨن در معصومہ دے، کوئی وس لڳدئی تاں۔